الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں نا میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو گھنی تساں نی خدمت وچ حاضر ہے۔ میں امید کرنا ماڑے تکنے والے سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ تے تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج نی ایہہ ماڑی ویڈیو بنانے نا مین مقصد، چھترو عیدگاہ نے قریب ایہہ دکان ہے، ایہہ برائے فروخت، اس کی بیچیا جائی رہیا۔ تے اس نی ویڈیو میں تساں بنائی دسنا ہے، تے نالے تساں کی اس نی لاگت دسنا ہے کہ کتنے پیسیاں وچ ڈیمانڈ کتنی ہے، او میں تساں دسنا۔ جی ناظرین، تے اے دکان ہے، اے تکی سکنے ہو، اے اصلی دکان ماڑی اپنی ہے۔ تے میں گھندی سی جسلے تے بالکل خالی سی، اتھے کچھ وی نہیں سی۔ میں اس کی سفیدی لوائی سی، ٹھیک ہے۔ سفیدی تو بعد میں اس نے چ سارا سامان خود، اے الماری لوائی ہے، ٹھیک ہے۔ اس تو بعد اے سارا سامان جڑا تساں تکی سکنے ہو، اے سارا سامان وی میں آپو اس نے چ گھنی تے بایا، ٹھیک ہے۔ تے اس تو بعد اے الماری وی میں آپو لوائی سی، تے باقی اے سامان وی ہے، ٹھیک ہے۔ اس تو بعد اس نے وچ اے سٹینڈ، گرپس وغیرہ وی ہے۔ اس تو بعد اے فریج ہے، ٹھیک ہے۔ فریج نال اے نواں سٹیبلائزر ہے، بالکل نواں، برانڈ نیو میں گھندا سی، ٹھیک ہے۔ اس تو بعد ایک سٹینڈ اے آ، تے اس تو بعد اے تکی سکنے ہو کہ ایک اے شوکیس ہے، اے شوکیس وی میں آپو گھندا سی، اس نے وچ وی سامان کافی سارا پیا، بیکری نا آیا باقی۔ اس بعد او لیٹری ہے، ادھر اے مسالے لگے ہوئے، ٹھیک ہے۔ اوور آل اے ساری دکان میں آپو تیار کیتی سی۔ میں بالکل اتھے تساں پہلے دسیا، میں سفیدی لوائی تے اس تو بعد شوکیس گھندا، الماری لوائی ہے۔ اس نے سارا سامان پیا، سامان تو بعد اے سٹینڈ میں آندے، فریج میں گھندا، اے فریج چیک کری سکنے ہو، نال سٹیبلائزر تساں دسیا، ٹھیک ہے۔ اس تو بعد اس دکانا چ مین چیز جڑی او اے آ کہ تساں اتھے پٹرول وی رکھی سکنے ہو، پٹرول آلا کافی چلن آ۔ اے تکی سکنے ہو گیلن ٹکے ہوئے اتھے، میں خود آپو بیچنا۔ تے اے آ کہ اے جڑی دکان تساں کی میں دسی ہے ساری، اے میں ہن بیچنا چاہنا آں۔ تے اے تساں تے میں تساں دسیا کہ دکان میں ساری آپو تیار کرائی سی، ٹھیک ہے، ہر ایک چیز تساں میں دسی۔ تے اے تقریباً ماڑی جڑی ڈیمانڈ ہے، او آ 2,50,000، ٹھیک ہے، 2.5 لکھ روپیہ ماڑی ڈیمانڈ ہے۔ اگر کوئی بھین بھرا اس نے چ انٹرسٹ رکھنا، ٹھیک ہے، اس ٹھیک ہے، ٹھیک ہے، الحمدللہ چلنے آلا آ۔ تے اگر ماڑا کوئی بھین بھرا اس نے چ انٹرسٹ رکھنا، اگر کوئی گھننا چاہنا ماڑا بھرا، او میں اتھے اپر رابطہ نمبر دئی اوڑساں، تے تساں ماڑے نال رابطہ کری سکنے ہو۔ تے جڑی اس نی پرائس ہے، او 2.5 لکھ روپیہ آ۔ فریج سمیت، ٹھیک ہے، شوکیس ہے، اس تو بعد الماری اور سامان، اے سارا سامان بائی تے 2.5 لکھ روپیہ ماڑی ڈیمانڈ ہے۔ اگر کوئی بھائی اس نے وچ انٹرسٹ رکھنا، میں رابطہ نمبر دیساں، تساں ماڑے نال رابطہ کری سکنے ہو۔ ہن میکی دیو اجازت، اللہ حافظ۔